ولی مسلمان ادا سے دو بو تمانچا ہونا جتا بنگڑی بنگڑی کا نو ما تا پتہ جی دو بو تمانچا نہ دا چنچنا ما تا پتہ دا خوستی تمانچا دا پنجیش کال استاد پاتیشے دا تمانچو قدم را واخلا کاریگر ام جی پوخ کاریگر دا 25 سال کم جائے گی کاریگر پاتیشے دا جی پتہ را کی کم ادا را کی شرگل درا کی جی گورا کدا غتر پسنگ ڈا زو شو ہاں او تا دل تا کی رپ تو اور دی تھی نہ کو الا پکڑے میں نے ہاں او زما پلاری ولی میں نے بخی او او شو یقین میں نہ راجی اور گا ہاں بلا مو شو اور پن جی شو ولی گرمو نہ اور ویشتو تم مم دی گی خلک یہ کنا تول مرو بی ملال خللی دا تا تو دڈا دو چر پادت کی میلو اونی سا داسی کینا خخ اونی سا پکالار جان کے خوب نہ کی بی بی لالیا الا کخ کتا کا نو سنگ او کما نہ تا اسمان ڈڑا جے کے سکے ہاں وای دسی ٹھیک ہاں دسی ٹھیک ہاں جا او کڑا وای سنگ ڈل یار تھا پکے ماتا ماتا دی وگے خاپو ٹھیکال تو سی کے یار بس یار بس پاتا پاتا نورے نہ کنڈا جی بس پاتا بس ارمان دی پورا شڈا جو یو موبائل اونے کما یو بل کے او اے ز شکار کو راجا اورنگزیب پانی ممی او بدریا وئی ڈ جو راجا چ زور راجا اورنگزیب تو مانچا کو ہڈی ہت مانچا دا زور پکی دے دو جڑے پخوا کے ہوتا یو بڑا جے کو ہاں راجا